دا یار ہے، کیزار خان یاراں دا یار ہے، کیزار۔ سوشل میڈیا دے اتے انہاں دے ویڈیو وائرل تھئن اور تساں ݙٹھے ہوسن جتھاں نوکریاں دے سودے شروع ہن اور انہاں کوں وزارتاں ݙیوݨے پئے ڳئن، ولا آ کے اساں تاں ایویں ڳپ ٻیٹھے کریندے ہاسے۔ پتہ نہیں کس قسم دا کوئی آرڈر بݨا ودے۔ پورے ڈیرے کوں تساں ہݨ سارے آکھو نا کہ بھئی آ تہاݙے نال تھیندے، دستی تہاکوں ہک ݙو نمبر قسم دا تہاکوں نوکری the order ملدے، ہݨے ملدے نے۔ اس نے یہاں جی پی او کے سامنے بلاول ہاؤس بنایا اور کہا کہ یہ جگہ میں نے وقف کر دی ہے پیپلز پارٹی کے لیے، لیکن آپ کو پتہ ہے اس بلاول ہاؤس کا کیا بنا؟ وہ بلاول ہاؤس آج مفتی محمود مرکز ہے، اس نے وہ فروخت کر دیا۔ ہر پریشانی مشکل۔ تہاکوں اے ݙساوݨ ضروری سمجھینداں کہ میں الیکشن لڑݨ دا فیصلہ کیوں کیتے۔ میں ایں ڳالھ کوں سمجھیندا ہمی کہ میݙے مد مقابل اس وقت اپݨے آپ کوں ہاتھیاں دا خطاب ݙتا ہوئے نے، حکومتی وسائل ہی نے۔ میکوں کجھ دوستاں ایسی ڳالھ کیتی ہئی کہ یار انہاں دا مقابلہ کرݨ نہایت مشکل تھی ویسی، لیکن جیڑھے میݙے سمجھدار دوست ہن، جیڑھے ایں ڳالھ کوں سمجھیندے ہن کہ ووٹ غریب عوام دا ہے، ووٹ انہاں لوگاں کول لوگاں مال وی گھنݨا ہے، انہاں کول کھمبا وی گھنݨا ہے، انہاں کول ٹرانسفارمر وی گھنݨا ہے، لیکن انشاءاللہ ووٹ انہاں اپݨے شعور دی بنیاد دے اتے اپݨا تحصیل میئر او چݨݨا ہے کہ جیڑھا او نمائندہ اپݨا اپݨے واسطے بہتر سمجھیسن۔ اور ݙوجھی وجہ میں فیصلہ ایں واسطے وی کیتے کہ کل کوں میݙے ڈی I Khan دے لوگ، میݙے دوست اے نہ آکھن اساں کینکوں ووٹ ݙیوں ہا، تساں الیکشن کنٹیسٹ نہیں کیتا، کہیں ٻئے وی ایسے بندے کنٹیسٹ نہیں کیتا۔ ایہا پی ٹی I ہئی، ایہا پیپلز پارٹی ہئی، تے ایہا جمعیت علماء اسلام ہئی، جیڑھے انہاں دے کینڈیڈیٹ ہن، تہاݙے سامݨے ہن، یا اینکوں ݙیوں ہا تے یا اینکوں ݙیوں ہا، ساݙے کول گلہ کیوں کریندے وے؟ تے میں او گلہ ختم کرݨ واسطے میں تساں تمام بھراواں دے درمیان اپݨے آپ کوں پیش کیتے می۔ فیصلہ تہاݙا ہے۔ طاقت دا سرچشمہ عوام ہے، اور جیندے نال عوام غریب عوام ہے، انشاءاللہ جیت وی اوں شخص دی ہوسی۔ اگر میں موجودہ حکومت دے حوالے نال تساں کوں انہاں دے جیڑھے گل کھلائے ڳئے ہن، خصوصاً ساݙے صوبہ کے پی کے دے وچ اڄ 8.5 سال تھیندے پئن حکومت کوں، جنہاں دعویٰ کیتا ہئی کہ مجھے صرف 90 دن دے دو، 90 دن میں میں قوم کی تقدیر بدل دوں گا۔ میں اوں کول اڄ پچھداں، تیں تاں 90 ݙینہہ منگے ہن، اڄ تاں 9 سال تھی ڳئے نی۔ اور اس قسم دے ڳالھیاں جیڑھے میں تاں ڄماں تے پاکستان the total جیڑھی عمر ہے 72 سال، آوݨ والی حکومت جیڑھی موجودہ حکومت ہوندی اپݨے پچھلے حکومت دے اتے ساری تہمت سٹ ݙیندن۔ میں اڄ تساں میڈیا دے حوالے دے نال تساں دوستاں دے سامݨے میں جناب عمران خان صاحب، اگر تیݙو میݙی آواز آ ونڄے، تیݙے کولے سوال کرینداں کہ تیں آکھا ہئی کہ جیڑھا وزیر اعظم کشکول چا کے ٻنہاں حکومتاں ملکاں دو ویندے، I am F دو ویندے، اوندا وزیر اعظم چور ہے۔ میں ہݨ تیکوں چور آکھاں؟ تیں تاں پچھلے حکومتاں دے وی ریکارڈ تروڑ ݙتن۔ تہاکوں 5 کول 7 سال دے عرصے دے وچ کیڑھے ایسے کارنامے ملن جیندے وچ تہاݙی ٹوٹل ساری زندگی بدل ڳئی ہے؟ میں کیا آہداں، اڄ کل ہر بندے کول سوشل میڈیا ہے، انہاں دے فوکل پرسن ودن تے سوشل میڈیا دے اتے انہاں دے ویڈیو وائرل تھئن اور تساں ݙٹھے ہوسن جتھاں نوکریاں دے سودے شروع ہن اور انہاں کوں وزارتاں ݙیوݨے پئے ڳئن، ولا آ کے اساں تاں ایویں ڳپ ٻیٹھے کریندے ہاسے۔ اڄ انہاں دے پچھوں سوشل میڈیا دے اتے پتہ نہیں کس قسم دا کوئی آرڈر بݨا ودے۔ پورے ڈیرے کوں تساں ہݨ سارے آکھو نا کہ بھئی آ تہاݙے نال تھیندے، دستی تہاکوں ہک ݙو نمبر قسم دا تہاکوں نوکری the order ملدے، ہݨے ملدے نے۔ تساں کول میں حلف ݙے کے پچھداں، محکمہ مال والے پیسے پہلے ہی گھندے ہوندے ہن۔ ہݨ کیا آہدن، اگر 500 گھندے ہن کہیں فرد بݨاوݨ دا، تے ہݨ آہدن صاحب 5000 روپیہ ݙے، اساکوں ٻیا وی کتھائیں کتھے پچاوݨے۔ صرف ریٹ ودھے، اوندے وچ انہاں دی کرپشن تے چوری کوں روکݨ واسطے، اے چوری تے کرپشن رکدی پئی ہے، صرف ریٹ ودھ ڳئے۔ میݙے خلاف آخری ݙیہاڑ تک اے پراپیگنڈا ہووݨے۔ میکوں اڄ وی کوئی 10، 15 دوستاں آکھے کہ یار تہاݙی کوئی کہیں دے نال ٻاہوݨ والی ڳالھ تاں نہیں پئی تھیندی۔ تے اے پراپیگنڈا یاد رکھے، میݙا آخری ݙیہاڑ تک ہی اے لوگ اے پراپیگنڈا کریسن کہ صاحب او فلاݨے دے حق اچ ٻہہ ڳئے۔ میں انشاءاللہ الیکشن لڑدا پیاں اور انہاں کوں میں پیغام ݙیندا پیاں کہ الیکشن بھرپور انداز اچ لڑدا پیاں اور اے عوام انشاءاللہ فیصلہ کر ٻیٹھی نے۔ انشاءاللہ جو قدرت کوں منظور ہوسی تاں 19 دسمبر دا سورج انشاءاللہ تساں بھراواں دی فتح دا سورج ہوسی انشاءاللہ۔ میں یہاں یہ ضروری سمجھتا ہوں، ویسے تو میرے گلے میں پڑا ہوا یہ نشان ہی کافی ہے اپنے تعارف کے لیے، لیکن میں اتنا ضرور عرض کر دوں، سردار حق نواز گنڈا پور مجھے، جب میری عمر تقریباً 7 سال کے قریب تھی تو وہ مجھے سائیکل پہ پھرایا کرتے تھے۔ اس وقت سے آج دن تک میں پیپلز پارٹی کا ایک ادنیٰ کارکن ہوں اور میں نے جو قربانیاں دی ہیں پیپلز پارٹی کے لیے، میں نے اس پارٹی کے لیے کیا دیا ہے، مختصر عرض کر دوں کہ متعدد بار پولیس کی ماریں، جیل، 6 مہینے اٹک قلعہ، 4 سال ڈسٹرکٹ جیل راولپنڈی میں بیڑیاں پہن کر ذوالفقار علی بھٹو کے ڈیتھ سیل میں میں نے قید کاٹی ہے۔ اب میں عرض یہ کرنا چاہتا ہوں کہ میں اتنا بڑا یا چھوٹا جیالہ ہوتے ہوئے آج اسٹیج پر کیوں ٹھہرا ہوں؟ اس لیے کہ وہ جو 5 سالہ دور تھا ہمارا، جب یہ ڈپٹی اسپیکر تھا، اس نے ڈیرہ اسماعیل خان کو کیا دیا؟ وعدے تو بہت بڑے بڑے کیے تھے۔ کیا یہاں لفٹ کینال آ گئی ہے؟ میں پوچھنا چاہتا ہوں، 5 سالوں میں اس نے کون سا ایسا میگا پروجیکٹ تھا جو یہاں لے کے آیا؟ ریلوے اسٹیشن لے آیا تھا؟ کون سا اس نے ایسا قدم اٹھایا جس سے کہ ہماری جو ہے ڈیرہ اسماعیل خان کے عوام کی حالت جو ہے وہ قدرے بہتر ہوئی ہو؟ گزارش اے ہے کہ اساݙے دیس دے وچ نہیں بلکہ پورے ملک وچ اساں جس انداز وچ اساݙے لوگ جیڑھے لیڈراں دے معتبر بندے ہوندن، او انہاں دا رویہ اساکوں پسماندہ تے جاہل رکھݨ دے وچ انہاں دا ٻہوں وݙا کردار ہے۔ اوندے وچ اساݙا اپݨا وی کردار ہے۔ اساݙا اے کردار ہے کہ اساں ہوٹل تے ٻہہ کرنگی 200، 300 روپے دے بوتلاں تاں مہماناں کوں پلا ݙیسوں، لیکن اگر اوں کن 10 روپے دا چندہ منگے کہ آؤ بھئی رات کوں اکٹھے تھیسوں، اوندے کیتے او ݙیوݨ کیتے تیار نہیں ہوندا، بلکہ الٹا اوں بندے تے ڳالھیاں کریندن کہ آؤ اے کوئی ٻیا دھندا چاتی ودے۔ سیاسی سوجھ بوجھ جتنے تک اساں لوگاں اچ پیدا نہ کر سکسوں، اوندے مجرم اساں سیاسی لوگ ہیں۔ میں اپݨا وی آکھداں تے ݙوجھیاں دا ہی آکھداں۔ تے گزارش اے ہے کہ اساں لوگ جتنے تک بیدار نہ تھیسوں، میں کوئی روڈ بݨینداں تاں میں ایویں جیویں میں اپݨی زمین ویچ کرنگی روڈ بݨیندا پیاں، حالانکہ او پیسے میݙے ہوندن، میݙا حق ہوندے۔ اساں سیاسیاں نے لا روایات، ایسے روایات قائم کیتن۔ ہݨ تساں ایں موقع تے جے کن جے شے منگو، او ݙے ݙیندے۔ 5 سالاں اچ انہاں کوں یاد نہیں ہوندا۔ اگر اساں ایں طریقے نال جاری رکھی سیاست، تاں اساں تاں گزار ݙتی ہے جیویں گزاری ہے، ساݙے آوݨ والے نسلاں وی ایویں خوار ہوسن جیویں اساں ہیں۔ اپݨے انہاں آوݨ والے نسلاں تے رحم کریندے ہوئے، او بھاویں میاں خیل ہن، بھاویں کنڈی ہن، بھاویں گنڈاپور ہن، بھاویں مولانا ہن، اگر عوام دے حقوق دے اتے عوام دے ووٹ نال او ارب پتی بݨ سڳدن، کھرب پتی بݨ سڳدن، اور اوندے باوجود اساں ڈھولکاں ہی لائی ٻیٹھے ہوندے ہیں، تاڑیاں ہی مریندے ہیں۔ اور اگر پتہ ہوئے کہ ایندے کول 20، 30 ارب روپے ساݙے حقوق والے لٹے ہوئے آ ڳئے، تاں اساں ڈھول ہی ݙو چار ٻئے وی منگا گھننے۔